هڪ عظيم شاعر، اديب ۽ انسانيت جو خادم هن دنيا مان هليو ويو. اڄ لفظن ۾ اها طاقت ئي ناهي جو اسان جي ڏک ۽ درد کي بيان ڪري سگهي. محترم احسان انصاري سول جج ڪراچي جيڪو سائين آڪاش انصاري صاحب جو نياڻو آهي، سندس سان تعزيت ڪئي. اڄ هڪ اهڙو ڏيئو وسي ويو جيڪو صرف روشني ئي نه ڏيندو هو پر اوندهه ۾ رستو به ڏيکاريندو هيو. ڊاڪٽر آڪاش انصاري شاعر ته هو پر لفظن جو ئي نه، جذبات، احساسات ۽ انسانيت جو به شاعر هو. هن جي شاعري ۾ ڪهاڻي، ڏک ۽ سچائي شامل هئي. ڊاڪٽر آڪاش انصاري غريبن، محتاجن جو يار ۽ مسيحا هو. ڊاڪٽر آڪاش انصاري جو هر لفظ دلين کي تسلي، زخمي روحن تي مرهم ۽ گڏوگڏ نااميدن کي اميد ڏياريندو هو. ڊاڪٽر آڪاش انصاري صاحب قلم جي وسيلي انقلاب آندو، الفاظن کي هٿيار ٺاهيو ۽ انسانيت جي خدمت کي پنهنجو مشن بڻايو. وڏن وڏن فنڪارن هن جي شاعري کي ڳايو. ڊاڪٽر آڪاش انصاري صاحب جي تڏي تي سياسي سماجي اڳواڻن توڙي عام ماڻهن به تمام وڏي انگ ۾ شرڪت ڪئي ۽ پنهنجي خيالن جو اظهار هن رجسٽر تي ڪندا رهيا. دوستو هينئر اچو ته مان توهان کي سائين ڊاڪٽر آڪاش انصاري صاحب جي آخري آرامگاهه ڏيکاريان ۽ مون سان گڏ منهنجو دوست موجود آهي سائين اوڀايو پنهور صاحب. چيچ ۾ زندگيء جو ڇلو وقت جي چيچ ۾ زندگيء جو ڇلو پيو ٿئي گرگلو يار جلدي ملو يار جلدي ملو هو يار جلدي ملو يار جلدي ملو هو يار جلدي ملو يار جلدي ملو وقت جي چيچ ۾ زندگيء جو ڇلو پيو ٿئي گرگلو يار جلدي ملو يار جلدي ملو. هو جيء جبروت جن من کان ويران آ ساهه ساميئڙو مڙئي مهمان آ ترسندو ڪيسيتائين ڀلا قافلو ڀلا قافلو. ڀلا قافلو يار جلدي ملو يار جلدي ملو او يار جلدي ملو يار جلدي ملو وقت جي چيچ ۾ زندگيء جو ڇلو پيو ٿئي گرگلو يار جلدي ملو يار جلدي ملو. تو سان چاهت چر پڻ به گهٽبا وڃن دل جا آرائي هر پڻ به گهٽبا وڃن دل جا آرائي هر پڻ به گهٽبا وڃن ۽ وڇوڙن ۾ ناهي رهيو ولولو. بدين کان حيدرآباد ويندڙ روڊ تي درگاهه شيخ عمر جي نالي سان سائين ڊاڪٽر آڪاش انصاري صاحب جي آخري آرامگاهه آهي. سندس جي اها به خواهش هئي ته مون کي هن ئي قبرستان ۾ دفنائجو. آڪاش انصاري صاحب 25 ڊسمبر 1956 عيسويء تي بدين ضلعي ۾ جنم ورتو. ڊاڪٽر هاء سيڪنڊري تائين تعليم بدين مان ئي ورتي. ان کان پوء لياقت ميڊيڪل ڪاليج مان ايم بي بي ايس ڪيائين. هن وقت تائين سندس جي شاعري جا ٻه مجموعا ڇپجي چڪا آهن جن ۾ هڪ ڪيئن رهان جلاوطن ۽ ٻيو اڌورا اڌورا آهن. تنهنجي آڪاش سان ورهه ورچو وڃي تنهنجي آڪاش سان ورهه ورچو وڃي ۽ ڪڏهن پل اندر پاڻ پرچو وڃي ۽ ڪڏهن پل اندر پاڻ پرچو وڃي دل هي سمجهي نٿي درد آ دادلو درد آ.